السلام عليڪم ناظرين جيئن ته مون سان گڏ سنڌ جي مايا ناز گلوڪاره ۽ اداڪاره سنگر سهڻي ناز گڏ ويٺي آهي ۽ مان چاهيندس ته سهڻي ناز کان ٿورا خيالات جا اظهار ڪيون ها سهڻي ناز جيئن ته توهان بهترين گلوڪاره به آهيو ۽ توهان بهترين آرٽسٽ به آهيو ۽ توهان ڇا ٿا چوڻ چاهيو. السلام عليڪم جيئن ته وڏي مهرباني استاد نياز جي جنهن مون کي عزت بخشي ۽ انهن پرستارن جي شو جو آرٽسٽ هجي فنڪار هجي هوندو ئي آهي پنهنجي عوام سان پرستارن سان ته تمام گهڻي مون سان محبت ڪندا آهن مالڪ سائين انهن کي خوش ڪندو بس رب جي ڪرم نوازي آهي جيڪو ڪم اچي ٿو ٿورو گهڻو الله اهو عطا ڪيو آهي معنيٰ ائين سمجهو گفٽ مليل آهي اسان کي ۽ توهان جهڙا استاد اسان سان گڏ آهن ان کان ٻيو اسان کي ڇا کپي. ها مان سهڻي ناز جو وڏو پرستار به آهيان پاڻ آرٽسٽ به آهيان ۽ سهڻي ناز تمام هڪڙي بهترين سنگر به آهي ۽ تمام بهترين آرٽسٽ به آهي ۽ جيڪڏهن سهڻي ناز جيڪڏهن اسانکي ٿورا ٻه ٻول نه ٻڌائيندي ته مان سمجهيم ته اها اسان سان سهڻي ناز جي انصاف نا انصافي آهي ۽ سهڻي ناز سان به نا انصافي آهي مان عرض ڪندس ته مهرباني ڪري اسانکي ٻه لفظ ضرور ٻه ٻول ٻڌايو. بلڪل بلڪل سڀني دوستن کي جيڪي به ڏسن ٿا ويڊيو اسان جو هي انهن کي ڊيڊيڪيٽ آهي سونگ. ننڊ نه ڪيان ٿي مان تنهنجي انتظار ۾، پاسو نه ورائين ٿو تون سڄي سڄي رات ۾، سوچي سوچي روئي پوان انهن فڪرات ۾، پاسو نه ورائين ٿو تون سڄي سڄي رات ۾. واه واه زبردست بهترين ۽ انشاء الله تعالي آئنده اسان جڏهن به سهڻي ناز کان ٻڌنداسي ته هن کان سڄو ڪلام ٻڌنداسي ۽ سهڻي ناز جا جيڪي به پروگرام هوندا ۽ سٺي نموني سان اٽينڊ ڪنداسي وڏي مهرباني سهڻي ناز توهان جي وڏي مهرباني الله خوش ڪندي وڏي مهرباني.